سلام تعنا بلنا زغبركم تقاتلتي مربات ريفوس يوتيوب channel كما يتنحو نلومي بزعبا هلو كونتات هاجرنان أبزو باقرنا أفريكا درائيو زلو حدش معوالتاتن درس حتير مرب حزنا نباهم قريبنا لنا كما تروك صفتا مربنا مزانا خطان هنك تكاتولنان بخبري نقدم هالو تبعات كم يحديركم لو ما عنت دما أب إسرائيل ني سومالي لاند كم حجر recognize جراتا سومالي لاند كاب سومال كاب تفلي كاب شعند شعات ميتين تسعان حدن كم حجر زقوت راز خونه حجرات أين بران لو ما عنتني مجمرة جزء بنجامين ياهو نا إسرائيل president ني president نا سومالي لاند عبد الرحيم محمد عبد الله دويلو كم حجر كم زقوت را بز مسرد ما invitation ما يجرو لهم زلون خمس إن إسرائيل أبتناتو زتوعمو كذي أمونغو خلت حجرات ما بزح دبلوماتيك ركب كجبرا مخانن قدمي دحر محبار بخم بريزيدنت ترامب وين اتدلونت ناي سومالي لاند منغستن حزبن ريدينت مخانو كحبروي بريزيدنت ترامب إلو So this is big news in Somaliland and the people of Somaliland. مجموعة جزء حنتي كم حجر recognize جروما. لومي مالتي من إسرائيل أبتي بغتها مسمار حي سوماليلاند ذكروا ناي فيديو ركب نزال أولان متن حجر متن كأوجز سنهت ويتقبلنت رغبة سوماليلاند أفلتو كبيو ترايزلو. أزي نغرنا أفريقيا نبكال إجتشن مسحابن كأتو زغل قداي كم إثيوبيان إمارات عربن زعم سلاح هجرات كبر غد سقالون كلوا بمنصرو إرترا سودان جيبوتي جيبوتي سعود عربن إيران كقامو تثبيت كبر بريزيدنت حسن شيخ محمد مس إرتران جيبتن زجمرو سلساو ركبات نغنيلو مسارعو مستي لولا نتهاجرو دفيرو كساب موداتا كواردو سرح جنكا زي سلطة أبي أحمد كما حازي مريتو أزي نايزقنات ملس زرياون نسيو وزيتو جن كم زن ريزلنا يقينو مرب حبرتا نشار انترست أبزو قداي ريتو سيسلو نكاتل زبزب نبيت راديو كخون حجغة منقسي سوماليا تماعدو زي سمع جلفاف منقسيو أديس آباد ويتوي كل كريمو زحاقية منقسي سوماليا أنت واتيو أنت أفريو الزحجي تخصيتو دولو معبالتات كقت بقبري أنت شريحو نجزار رسو لولاونتن مريتاو حدنتن سومال نمرقات أسلت إنا ذهبنايو بعشرتها شحد زغوتار سراويت أبيتيو تلخو كيف السماء مقيم مع سومال متيو لوم إسرائيل نسوماليلاند أفلتو هبالا تبع أمريكا إمارات فرنسا وزتن دا تبالي أفلتو خيبان بزخو نزم عبالتات أب إثيوبياون بتماسالي كن رئينا تقراي وقادين وزتن دا تبالي كقام عن أفلتو كرخبانين إيد شناحيت تناحيت مخانا إمبراطور إثيوبيا أي تشوت عن ذلو قبل تحيفو سنة سلمون ودما مهرون بوغنو اتام أكلاي مبراغن كرنا أفريكان دهر 8 عمت ترايب زي فلت أقباب كتم حدر أنصار بوليسينا هاجراب مخد سلام كتنقس اتتسعر زل أمريكا إسرائيل شنقول نبرت زرق اللامس مهلاوا أمريكان عندنا إسرائيل توقزو رتخون ويسترقفو إسرائيل نسوماليلاند أفلتو كتابن كلا على العلاب لا كونتن بوشت أزا حاجتو كرهنت معرابوان طموحنات مسفحفح أما أكلاي مبراغ مونانك إحباهرن كرنا أفريكان بفلا انت سليتوا مس مشارختا إمارات عربن إثيوبيان كوينا نيرترا مفراسيو هاجا إسرائيل اتم معرابوان هاجراتن إيسيان ما أكلاي مبراغن نفلستيم كم هاجر أفلتو مهاب كابتا أبحدار كلتشين 10 تغلتن استقبري أبال ودو حبرات هاجرات زي كونس تعزابيت هاجر تراي نخد كون 238 هاجرات أدميتانين بسنك أمريكا أجلتن مليسو أب جنبوت كلتشين 24 استقبري حفشاوي بايتو حبرات هاجرات UNGA مالت نخونتات فلسطين بزملكات حيال دمسات أكايدو نيرو نفلسطين حدش مسلاتن حلفاتن نخوابا 243 زرقفو تشاعت لما زقاوم نبرو إسران حاموشنكا دمس تعقبو نبرو بايتو زاتا لما نمولو أبالنت بزملكات داغمايك حسب المخانيات حاسبو إثنين إسرائيل دغوتعن بملكة كرعات زرايتون نزي أب كلتشين 25 استقبري أوهابا دمت نبلا محبر سب عالم بول كافلتون حبراو دمتي حبرات هاجراتن نهاجر أو فلسطين دقف بمهاب كم حد تاريخ كوينيو تمزجي وزركب أبتح أساس كلتشين إسران حموشن كاب 293 أبالات هاجرات ودو حبرات هاجرات إثن 250 شوعتن نهاجر فلسطين بوجي أفلتو هبنين أزيد ما أستاذ 80 حرم إيتاويت نقولن أبال ودو حبرات هاجرات زوك دمتيو أزي كاب تثبيت وصايز نبره كم مخانو متن نإسرائيل أمريكان دسمبر وتيتينيرو
ብፍላይ ተን ሸውዓተ ሓይላት ሃገራት ብG7 ዝፍለጣ ዓባይ ብሪጣንያ፣ ፈረንሳ፣ ካናዳ፣ አውስትራሊያ፣ ላክሰምበርግ፣ ቤልጅየምን ፖርቱጋልን ሓዊሱ ንፍልስጤም ሃገር ንኽትከውን ኣብ መስከረም ብወግዒ ኣፍልጦ ሂበን። ብተወሳኺ ካብተን 32 ሃገራት ኔቶ ተን 18 ካብተን 27 ኣባላት ሕብረት ኤውሮፓ ድማ ተን 16 ንፍልስጤም ኣፍልጦ ሂበን ነይረን። እንተኾነ ግን እቲ መስከረም 2025 ኣዋጅ ኒውዮርክ ከምኡውን UNGA ንኽልተ ሃገራት ዝካየድ ፍታሕን ናብ ሃገር ፍልስጤም ዝወስድ ዘይምለስ መንገድን ዝኸውን ፍኖተ ካርታ ንምድጋፍ 142 ዝድገፉ ኣንጻር 10 ተቃውምቲ ድምፂ ሂቡ። ፍልስጤም ብሓፈሻ ባይቶ ውድብ ሕብረት ሃገራት ልዑል ደገፍ እኳ እንተገብረላ ፍልስጤም ገና ሙሉእ ኣባል ውድብ ሕብረት ሃገራት ኣይኮነትን። ሙሉእ ኣባልነት ካብ ባይቶ ጸጥታ ሕብረት ሃገራት ንኽህልዋ ልበዋታት እኳ እንተተገብረ ኣሜሪካ ንኸምዚ ዝኣመሰለ ውሳኔታት ንምዕጋድ ተባሂሉ ብቐጻሊ ናይ ቬቶ ስልጣናት ተጠቒማ ኣወጊዛቶ። እዚ ማለት ልክዕ ከምቲ ኣብ ሚያዝያ 2024 ተጠቒማ ደው ዘበለቶ ማለት እዩ። እስራኤል ካብዚ ምብጋስ ምስ ፈረንሳይን ዓባይ ብሪጣንያን ከምኡውን ኣውስትራልያ ድቕ ዝበለ ናይ ቃላት ምውርዋር ገይራ ነቲ ንሰን ዝሃቦ ድምፂ ከም ክድዓትን ጥልመትን እያ ወሲዳቶ። በዚ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ንሪፐብሊክ ሶማሊላንድ ናፃን ልኡላዊትን ሃገር ምዃና ወግዓ ኣፍልጦ ምሃቡ ሃገረ ሶማል ንእስራኤል እንታይ ክትብላ ትኽእል ክዳዕ ወይ ሰላም? እስራኤልን ሶማሊላንድ ከም ናፃ ሃገር ኣፍልጦ ክትባ ምውሳና ካብ መቃድሾ ተሪር ተቃውሞ ኣስዒቡ ይርከብ። እዚ ብዓርቢ 26 ታሕሳስ 2025 ኣፍልጦን ሶማሊላንድ ምሃቡ ከስዕቦ ዝኽእል ፖለቲካውን ቁጠባውን ጽልዋ ኣብ ማእከላይ ምብራቕን ቀርኒ ኣፍሪካን ናብ ድቕ ዝበለ ህልኽ ዝወሰድ እዩ። ጅቡቲ፣ ግብፂ፣ ቱርክን ካልኦትን ዝርከበን ሃገራት ንስጉምቲ ብምንቃፍ ተቃውሞታተን ከስማዕ ጀሚረን ኣለዋ። ሶማሊላንድ ካብ ዓባይ ሶማልያ ናጽነታ ብምእዋጅ ናይ ባዕላ ምምሕዳር ብምቋም ክትከይድ እኳ እንተጸንሐት ዓለም ለኻዊ ኣፍልጦ ግን ክሳብ ሕጂ ኣይረኸበትን። እቲ ስጉምቲ ብጻዕርታት ትካላት ስለያ ወጻኢ ሃገር ሞሳድ ክፍጸም ከም ዝተኻእለ እውን እቲ ቀዳማይ ሚኒስትር ጠቒሱ ኣሎ። ወሲኹ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር እስራኤል ኣብ ዝሃቦ መግለጺ እቲ ኣዋጅ ብመሰረት ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ዝተገብረ ሰማዕ አብርሃም ብኔታንያሁ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ጊዲዮን ሰዓርን ፕሬዚደንት ሶማሊላንድ ዓብዱራሕማን መሐመድ ዓብድላሂን ብሓባር ከም ዝተኸተመ ገሊጹ። ከምቲ እስራኤል እትብሎ ኣብ ዓውድታት ሕርሻ፣ ጥዕና፣ ቴክኖሎጅን ቁጠባን ብምትሕባር ምስ ሶማሊላንድ ዘለዋ ርክብ ንምስፋሕ ብቁልጡፍ ክትሰርሕ ምዃና ቤት ጽሕፈት ኔታንያሁ ኣመልኪቱ ኣሎ። ሚኒስትር ጉዳያት ወጻኢ እስራኤል ጊዲዮን ሰዓር ብወገኑ ምስ ፕሬዚደንት ሶማሊላንድ ከም ዝተዘራረበን እቲ ክልቲአን ሃገራት ምሻም ኣምባሳደራት ምኽፋት ኤምባሲታትን ሓዊሱ ሓድሕዳዊ ኣፍልጦን ምምስራት ሙሉእ ዲፕሎማስያዊ ዝምድናን ዝብል ስምምዕ ከም ዝተፈረመ ረጋጊጹ ኣሎ። እስራኤል እቲ ሓድሽ ኣሰላልፋ ካብ ማእከላይ ምብራቕን ቀርኒ ኣፍሪካን ዘሎ ዝምድናታት ንምብታኽ እትገብሮ ዘላ ጻዕሪ ፍሉጥ እዩ። ኢማራት ዓረብ ኣብ ቀርኒ ኣፍሪካ ንዓ ዝኾን ቦታ ኣብ ቀይ ባሕሪ ምስ ምሳና ከምኡውን እታ ዕስብቲ ብልጽግና ኣብ ዘይባሕራ ባሕር ኣሎኒ እትብል ዝነበረት ብኹሉ ሸነኽ ተኸቢባ መተንፈሲ ምሳና ብመገዲ እስራኤል ከተንፍስ ዝተገብረ ፆታ ምዃኑ ርዱእ እዩ። ኣብ መንጎ ግብፅን ኤርትራን ጅቡትን የመንን ዝግበር ዝምድና ገና ከይፈለመ ክንዲ ዝስንባደን ተፈጢሩ ኣብ መስርሕ ምስ ኣተወድኣ እዘን ሃገራት ከመይ ክኾናን? እቲ ህልኽ ኣብ መንጎ ስዑድ ዓረብን ኢማራትን ከምኡውን ኣብ መንጎ ግብፅን ኢትዮጵያን ኤርትራን ኢትዮጵያን ዝነበረ ምትፍናን እዩ። ብሰፊሑ ኣሰላልፋ ተቐይሩ ዝርከብ እስራኤል፣ ኢማራት፣ ኢትዮጵያ ኣንጻር ግብፂ፣ ስዑድ ዓረብ፣ ኤርትራ፣ ሶማል፣ ጅቡቲ፣ ቱርኪ፣ የመን፣ ኢራንን ሓያል ምትፍናን ክህሉ እዩ። እዚ ድማ ንረብሓ ኣሜሪካን ምዕራባዊ ዕላማን ናብ ገሃነመ እሳት ዝወርውር ክኸውን እዩ። እዚ ዕድል እዚ ንሩስያን ቻይናን ፓኪስታንን ህንድን ድማ ብፍሉይ ህያበን እዩ። ሚኒስትር ጉዳያት ወጻኢ ግብፂ ኣብ መንጎቶም 4 ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ድሕሪ ዝተገብረ ናይ ቴሌፎን ዝርርብ ኣብ ዝሃቦ መግለጺ ንሓድነትን ልኡላውነትን ግዛታዊ ሓድነት ሶማልያ ሙሉእ ደገፍ ከም ዘለዎን ንልኡላውነት ሶማልያ ዝግህዝ ወይ መሰረታት ምርግጋእ ሃገር ዘዳኽም ዝኾነ ይኹን ሃገር ስጉምታት ክንወስድ ሙሉእ ቁርባት ምዃንና ነቲ ተወሲዱ ዘሎ ስጉምቲ ድማ ብትሪ ንኹንኖ ክብል ኣረጋጊጡ። ዕላማ መንግስቲ እስራኤል ኪኖ ቀይሕ ባሕሪ ምቁፅጻር ኣብ መንጎኦም ዘሎ ጂኦግራፊካዊ ቅርበት ኣብ ግምት ምእታው ንመሬት ሶማሊላንድ ተጠቒሙ ኣብ የመን ዝርከቡ ሕቲ ንምጥቃዕ ልት ከም ዘለዎ ርጉፅ ነገር እዩ። ኣሜሪካ ኸ ምስ ሓድሽ ፖሊሲታት ነዚ ተቐበሎ ዶ ትኾን? ዝኾነ ኮይኑ ጽባሕ ሶኒ ፕሬዚደንት እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ናብ ኣሜሪካ ክገይሽ እዩ። ከምኡውን ፕሬዚደንት ዩክሬን ዋሽንግተን ክኸይድ ምዃኑ ይፍለጥ ኣሎ። ዶናልድ ትራምፕ ኣብ ዓለም ሰላም ከንግስ ይፅዕር፣ እስራኤል ተፍርስ ምስ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ኣብ 4 ርእስታት ተተኪሩ ክዝቲ ምዃኑ ይግለጽ ኣሎ። ኣብ ጉዳይ ጋዛ፣ ሶርያ፣ ሊባኖንን ኢራንን ዘተኮረ። ኣብ ጉዳይ ሶማሊላንድ ይዛረብ ዶ ይኸውን? ፕሬዚደንት ዩክሬን ብወገኑ ኣብቲ ምስ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ዘካየደሉ ዝብ ሰላም ብዛዕባ እቲ 20 ነጥብታት ዝሓዘ ውጥን ሰላምን ሃገሩ ጠልቦ ዘላ ካልእ እማመ ፀጥታዊ ውሕስነትን ክዘራረብ ትፅቢት ይግበር። ብኻልእ ወገን ሓደ ላዕለዋይ ወኪል ፕሬዚደንት ሩስያ ብዛዕባ እዚ ጉዳይ ምስ ሰበስልጣናት ኣሜሪካ ተመያይጡ ከም ዘሎ ቤት መንግስቲ ክሬምሊን ሓቢሩ ኣሎ። ጃክሰን ዝሰረቆ ዜማ ኣላ እሞ
بحسب دون اسمعي بحسب دون اسمع جمر مسكين هاي اسكبول ايه بحري والد عدي إن عليلا تسعري ملأفتي مسلا تنزيلا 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 دينو تبارك بلبل حاليفكا والد عدي إن عليلا تسعري ملأفتي مسلا تنزيلا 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 تهي هاي مطرح عندي سوري مطرح ولا أظن حرس مطبع ولا بايطة سكرت رباق مادين بحري ودك عدي إن عليلو يسع شعوري يوم لقي مسلو تنزيلو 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 سكرت رباق ونقول حزيقو والد عدي إن عليلا تسع سعاري ملأفتي مسلا تنزيلا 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 سرقي فقري سرقي فقري وسرقي جوز سرقة بس عن زخبرو بمكان بباسة قوي واي زخبرو تقدم الزمن بس عن عدسنو سرقوا غيروا مايكل جاكسون تمثيلو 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 تمثيلو